السلام علیکم، مارکا اساں ڈالا جیڑھا نا ٹپاوݨے چھوٹی جیڑھی پل دے وچوں تے اتھوں آندا پیا کہ ٹریکٹر ہی۔ او تاں غریب ݙو چار جہیں تے اڑائی آندے تے اوہا اساں ݙیہدے پئے۔ ہݨ اتھوں کراس کراوݨے۔ تساں ݙساؤ کراس کر ویسی کائنا؟ اڄ میں تہاکوں ݙکھیندا پیاں کہ اے تھیندے یا کائنا۔ حالی ٹریکٹر والے کوں آوݨ ݙیوں، حالی او آندا پیا آہستہ آہستہ، پچھوں ٻدھی ودے روٹر۔ میں تہاکوں کلوز کر کے ݙکھینداں۔ تے ولا اتھوں اساں ٹپیسوں ڈالا۔ اتنی چھوٹی پل ہے، ݙوجھی سواری کیا، ݙوجھا بندہ ہی نہیں کراس تھی سڳدے ٹریکٹر دے نال۔ تاں بہرحال ٹی پی لنک، دریائے ٹی پی لنک ݙیکھو کیویں چھٹا پئے، فل پاݨی ہے ایں ٹائم۔ اچھا، روٹر ہے پیا، روٹر جیڑھا نا اڑدا ودے پل دے نال، اے پل ایندا جیڑھا اے اینگل لڳے کھڑے نا، اے ݙٹھے وے۔ اتھوں اے بھاری وزنی چیزاں اے ٹپا ٹپا کے نا اے سائیڈ تے تھیاں کھڑن، گھلدیاں کھڑن۔ اتنی نکی پل بݨاوݨ دا کیا فائدہ ہے؟ وݙی پل بݨاوݨا، چلو سواریاں شواریاں تے ٹپ ونڄݨا۔ بہرحال خیر، اڄ اساں ڈالا ٹپدا ݙیہدے ہیں، ٹپدے یا کوئی نہ۔ حالی تاں ٹریکٹر آندا پئے، آندا ودے، پتہ نہیں کیلے کراس کریسی، سویر دا آہستہ آہستہ کیتی آندا۔ ہݨ ایݙو میں تہاکوں ݙکھالاں تاں اے چھٹا پئے، اگر ایݙو تساں ݙیہدے وے تاں اے لڳا آندے فل ٹائم۔ اے ڈرائیور دی مہارت ہے، باقی میں کجھ نہیں آہدا۔ تے ایں پاسوں اگر ݙیکھو تاں اے چئی آندی ہے، جیویں نہر چئی آندی ہے، ہتھ رکھی آندی ہے، اے تاں پل کوں کھا ویسی۔ میرے خیال ہے کہ پل شل کوں بݨایا ہی نے، وت اے نہیں چھڑیندی پئی پل۔ اے بس اے ہݨ کوئی آ جا کھلی تھی۔ فائنلی ٹریکٹر تاں اے کراس تھی۔ بہرحال ہݨ ہے واری ڈالے دی۔ سواریاں ݙٹھے وے اتھاں کھڑیاں تھیاں سٹاک۔ اے او پھاٹک جیڑھے نا کھل ڳئے، ہݨ عوام جیڑھی نا ویندی پئی ہے۔ ہݨ ڈالے دی واری ہے۔ اتھوں شروعات ہے جیڑھی نا کھلی ہے، میں ݙسدے آندا۔ ڈالے والا ڈرائیور ݙردا ٻیٹھے۔ ڈرائیور جیڑھا نا مشورہ گھندا پئے ٹریکٹر والے ڈرائیور کنوں کہ کیا تھیسی، کیا سین ہے، کیویں کراس تھی ویسی، کیا نہ۔ تساں مارکا ݙساؤ کراس تھی ویسی، کیا نہ، چھوٹی جیڑھی پل دے وچوں۔ تاں انتظار کرینے، انتظار دیاں گھڑیاں جیڑھے ہن او تاں کرݨیاں پوسن، او مشورہ کر گھنن حالی۔ فائنلی ڈالا آندا پئے، مشورہ مکمل، کراس تھی ویندے کائے نہ۔ میں جیڑھا نا بھڄ کے تہاکوں ݙکھیندا پیا۔ آہستہ آہستہ، آہستہ آہستہ، زیادہ سپیڈ نہیں لاوݨی، اڑ ویسی۔ ہݨ اے پاسا جیڑھا نا، اے زیادہ کلوز ہے پیا۔ ہݨ اتھاں ڈالا آہستہ آہستہ آندا پئے، ݙوہائیں پاسا نظر رکھ کے۔ اتھاں سب کولوں زیادہ خطرہ ہے، اینگل ترٹا پئے، اتھیں تاں لتاں ببلنگ کریندیاں نا۔ ایں سائیڈ تے نہ کریں، خیال نال۔ ہائے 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 ہائے۔ چس تاں اتھیں آسی۔ ہاں، نکل ڳئی اے۔ ہاں، میکوں تاں آوݨ ݙیو۔